السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ موضوع آزاد ڪلام پارٽ نمبر 47. ٻڌل ڪهاڻي پنهنجي زباني توکي ٻڌائڻ موقعو جو مليو جو سوڌڻ ۽ سنوارڻ موقعو مليو جو سوڌڻ ۽ سنوارڻ غريب غريب تر شاهوڪار شاهوڪار تر آهي غريب غريب تر، شاهوڪار شاهوڪار تر آهي، پگهر جو ڦڙن جي صورت ۾ ظاهر ٿيڻ. ٻڌل ڪهاڻي پنهنجي زباني توکي ٻڌائڻ، موقعو مليو جو سوڌڻ ۽ سنوارڻ. سورن ۾ سور، سورن ۾ سور ڄڻ ڏکن پٺيان ڏک آهن. سورن ۾ سور ڄڻ ڏکن پٺيان ڏک آهن. جيئن دير تيئن خير، اهڙي طرح سان پنهنجو پاڻ کي آٿت ڏيڻ، ٻڌل ڪهاڻي پنهنجي زباني توکي ٻڌائڻ، موقعو جو مليو جو سوڌرڻ ۽ سنوارڻ. عنقا، هڪ پکي جو نالو آهي گرڙ پکي. عنقا، هڪ پکيء جو نالو آهي گرڙ پکي. ان کي 30 جانورن جي خوراڪ جو روزانو آهي ملڻ. ٻڌل ڪهاڻي پنهنجي زباني توکي ٻڌائڻ، موقعو مليو جو سوڌڻ ۽ سنوارڻ. ان جي گجي ڄڻ باهه جو ٻارڻ، جيڪو کائي اهو هضم ٿي وڃي. ان جي گجي ڄڻ باهه جو ٻارڻ، جيڪو کائي اهو هضم ٿيو وڃي. هاٿيء کي مڻ، ڪيڙي کي ملي ٿو ڪڻ، سندن کاڌو روزانو ملڻ. ٻڌل ڪهاڻي پنهنجي زباني توکي ٻڌائڻ، موقعو مليو جو سوڌڻ ۽ سنوارڻ. ڪو قدرتي حادثو اهڙو نرميء سان ٿئي، ڪو قدرتي حادثو اهڙو نرميء سان ٿئي، جو روشن دماغ ٿيو، اعليٰ شخصيت وارو جو عزت احترام جو ملڻ، ٻڌل ڪهاڻي پنهنجي زباني توکي ٻڌائڻ، موقعو جو مليو، موقعو مليو جو سوڌڻ ۽ سنوارڻ. غير سائين غير وغيره وغيره غير معمولي نهايت خوش غير. برابر هڪ جيترو ڪٿي تور ۾ هڪ جهڙو برابر هڪ جيترو ڪٿي تور ۾ هڪ جهڙو ڳالهه پڌري ڄڻ جي نتيجو ظاهر ٿيڻ غير غير سائين غير وغيره وغيره غير معمولي نهايت خوش غير. سڀني جا تقريبن سهارا آهن هڪ. سڀني جا تقريبن سهارا آهن هڪ. منهنجي دل جو ڪير به سهارو ڪونهي غير غير سائين غير وغيره وغيره غير معمولي نهايت خوش غير. غريب لاچار مجبور هيڻو ڪمزور. غريب لاچار مجبور هيڻو ڪمزور ڪنهن کي آئون ڪونه وڻان ڪو مون کي ڪونه ٿو وڻي غير غير سائين غير وغيره وغيره غير معمولي نهايت خوش غير. ڪمتري يا قوت ارادي جي طاقت عزم دليري ڪمتري يا قوت ارادي جي طاقت، قوت ارادي جي طاقت، عزم دليري، ڳولي ڦولي، غير فعال يا غير ضروري، غير، غير سائين، غير وغيره وغيره، غير معمولي، نهايت خوش غير. مددگار، مهرباني ڪندڙ، فائدو بخشيندڙ، مددگار، مهرباني ڪندڙ، فائدو بخشيندڙ، ڀلائي ڪري ڪردگار، نفعو پهچائي امالڪ غير، غير سائين غير، وغيره وغيره، غير معمولي نهايت خوش غير. لائق ٻين لاء مثالي ماڻهو. لائق ٻين لاء مثالي ماڻهو، اخلاق سيکارڻ جو ڪم خوش اخلاقي ماڻهو. مروت، دردمند، همدردي، دانائي. مروت، دردمند، همدردي، دانائي، مثال جوڳو، هوشيار، هر فن مولا ماڻهو، لائق ٻين لاء مثالي ماڻهو، اخلاق سيکارڻ جو ڪم، خوش اخلاقي ماڻهو. اميد، دلاسو، هيج، قرب، لاڳاپو. اميد، دلاسو، هيج، قرب، لاڳاپو، وڏي ڪوشش ڪرڻ، مصيبت يا ضرورت وقت ڪم اچڻ ماڻهو، لائق ٻين لا مثالي ماڻهو، اخلاق سيکارڻ جو ڪم، خوش اخلاقي ماڻهو. آئيء ويل ڪم اچڻ، اهو ڪي ڪجي جو آئيء ويل ڪم اچي. آئيء ويل ڪم اچڻ، اهو ڪي ڪجي جو آئيء ويل ڪم اچي. خوشبوء، سنگهند، سڳنڌ، آسرو، ڀروسو پڪو نڀائڻ وارو ماڻهو، لائق ٻين لا مثالي ماڻهو، اخلاق سيکارڻ جو ڪم، خوش اخلاقي ماڻهو. صفت صاف دل نيڪ دل ايمان دار، صفت صاف دل نيڪ دل ايمان دار، چمڪندڙ خوبصورت سچار سهڻو ماڻهو، لائق ٻين لاء مثالي ماڻهو، اخلاق سيکارڻ جو ڪم، خوش اخلاقي ماڻهو. هينئر ئي هينئر، هاڻ جو هاڻ، اتي جو اتي. هينئر ئي هينئر، هاڻ جو هاڻ، هن ئي وقت، اتي جو اتي مدد ڪندڙ، نادان کي نصيحت ڪرڻ وارو ماڻهو، لائق ٻين لاء مثالي ماڻهو، اخلاق سيکارڻ جو ڪم، خوش اخلاقي ماڻهو. ٻاڦ ٻاهر ڪڍڻ، اندر جو اظهار ڪرڻ، راز جي پڌرائي، راز ظاهر ڪرڻ. بدن جا اٺ عضوا جي زمين تي سجدو ڪجي، بدن جا اٺ عضوا جي زمين تي سجدو ڪجي، پيشاني، نڪ، هٿ، گوڏا، پير سڄڻ، ٻانڦ ٻهر ڪڍڻ، اندر جو اظهار ڪرڻ، راز جي پڌرائي، راز ظاهر ڪرڻ. اٺ ڌاتو، سون، چاندي، ٽامو، قلعي، سيهو، پتل، لوهه، رڪ. اٺ ڌاتو، سون، چاندي، ٽامو، قلعي، سيهو، پتل، لوهه، رڪ. خواهش، مرضي، پيار، تقاضا، بنا سبب جي تڪليف پهچڻ، ٻاڦ ٻهر ڪڍڻ، اندر جو اظهار ڪرڻ، راز جي پڌرائي، راز ظاهر ڪرڻ. دور، دور، مشق، حاصلات، استعمال، ورزش، هڪ ڌياني. دور، مشق، حاصلات، استعمال، ورزش، هڪ ڌياني، اڀياس ڪندڙ، محنت سان پڙهڻ، ياد ڪرڻ، ٻاڦ ٻهر ڪڍڻ، اندر جو اظهار ڪرڻ، راز جي پڌرائي، راز ظاهر ڪرڻ. مورخ، تاريخ نويس، اثر ڪرڻ، تاثير ڪرڻ. مورخ، تاريخ نويس، اثر ڪرڻ، تاثير ڪرڻ، فائدو بخشڻ، تخليق، آمدني، ڪمائي، مطالعو ڪرڻ، پڙهڻ، ٻاڦ ٻهر ڪڍڻ، اندر جو اظهار ڪرڻ، راز جي پڌرائي، راز ظاهر ڪرڻ. خواهش ڪيل، تڪيل، نظريل، ڏٺل، اثر قبول ڪندڙ. خواهش ڪيل، تڪيل، نظريل، ڏٺل، اثر قبول ڪندڙ، اثر رکندڙ، خبر رکندڙ، ونڊيندڙ، ونڊ ڪندڙ، تقسيم ڪندڙ، وري وري پڙهڻ، ٻاڦ ٻهر ڪڍڻ، اندر جو اظهار ڪرڻ، راز جي پڌرائي، راز ظاهر ڪرڻ. بدحالي، تنگ حال، غريب، ناساز طبيعت. بدحالي، تنگ حال، غريب، ناساز طبيعت، غريبي، يتيمي، اٻوجهه، ٿوري ڪا سڌرڻ حالت. قدرتي وبا، بي واهو، بي وسيلو، ڏتڙيل. قدرتي وبا، بي واهو، بي وسيلو، ڏتڙيل، بي سمجهه، ڀورو، اڻ سئل موڳو نا طاقت، بدحالي تنگ حال، غريب ناساز طبيعت، غريبي يتيمي اٻوجهه، ٿوري ڪا سڌرڻ حالت. مڪريل عام گمان، اٺ پکيء کي چئبو ته اٺ آهين ته مڪريل عام گمان، اٺ پکيء کي چئبو ته اٺ آهين ته ڀلا بار کڻ، ته چوندو ته مان پکي آهيان صحيح سلامت، بدحالي، تنگ حال، غريب، ناساز طبيعت، غريبي، يتيمي، اٻوجهه، ٿوري ڪا سڌرڻ حالت. مڪر ڪندڙ عام گمان، چئبس ته پکي آهين ته ڀلا مڪر ڪندڙ عام گمان، چئبس ته پکي آهين ته ڀلا اڏام، ته چوندو ته مان اٺ آهيان زبردست، بدحالي، تنگ حال، غريب ناساز طبيعت، غريبي، يتيمي، اٻوجهه، ٿوري ڪا سڌرڻ حالت. چٽي ڪرڻ، ٻار سنگت ٽوڙڻ وقت چيچ ڏيکاريندو چيچ ڏيکاري ڪندا آهن. چٽي ڪرڻ، ٻار سنگت ٽوڙڻ وقت چيچ ڏيکاري ڪندا آهن. ٻڌي ڪرڻ، ٻه ٽه 12 يا 2 ٽه 22 ٻه آڱريون ملائي گڏ رهڻ جو اظهار ڪندا آهن. اها ڪهڙي آهي محبت، بدحالي، تنگ حال، غريب ناساز طبيعت، غريبي، يتيمي، اٻوجهه، ٿوري ڪا سڌرڻ حالت. بي غم هجي بي فڪر، بي جوکو هجي ٿجي بي خوف. بي غم هجي بي فڪر، بي جوکو هجي بي خوف، اطمينان هجي مطمئن، اطمينان هجي مطمئن، ڪريم رحيم مٺوء تي گهڻي ٿئي عنايت، بدحالي تنگ حال، غريب ناساز طبيعت، غريبي يتيمي اٻوجهه، ٿوري ڪا سڌرڻ حالت.